وانا ملختي نبصاي فصاح قدفيه نا مدرخ موصاي زي قريغن حد ነገር كبر توانا ناي ارمي 11 بصوت نمجمريا غزيهم كم ارم مصحف صحيفكم زلهم ابنت كوينكم نالهم تاريخنا تاريخ مخت حزب تግራይ مو نخالي ون ابنت كنكون نمصا ولدون كنمحلالف لكم غزيهم مسواعت غيركم لعلم تحتني لكم إذا مصحف زي بممرقكم ناي كلنا تجارو بفلاي دمان ناي جنبار معراب أولاد بفلاي دمان ناي بعلهم بستفلي من قد خمسين من جواركم كبري هبلنا كبر زقبوا سرعكم سرعكم يعني يلنا خبر فتو بسترف بزعبة حلف حد نجر العلكم تمصحفون بستوسنا نقل صل كورياني رجزية رخيبة أقدمي رخوكون كتصال زلنا حساب كجلس إيه بمعرفوا جنا قميتكم واللهم كافتم معرفات حدا تناي مجمريا معرف ناي مخته يخم قميتكم كاو حمورا حساب جرايب أخلي نعي ما بقسي كاو حمورا جيران تيلنا معراب تقرأي كلن قوة تواجينا هنا تذكريهم مسزبناون حيل صلاة جزياو العلنا رخيو تكزه مس إنسانا مسدقنا دا تدافعنا ممارس سينا سجيرنا هنا حزب دياو حزب شري حزب خصم عدوا تقبلنا يو أبز خباب زيون ليتن كترن تواجينا هنا مجرشو عبيز ولو قت معرارنا نزحز 14 حدث بحال زولنا مجمريا ما بقسي قيح خوخبيلنا فلافلون ليتن كترن تواجينا هنا فلافل حليفنا أب قوتات قرعلتا دحرينا غيرنا ونودكم تواجينا هنا قوتات دقعتات تنبيه ندحرينا غيرنا على عساون تواجينا هنا وقلا تنبيهون ورعخي تشاقرنا أو قران أب قرارون أمنجنون تواجينا هنا بجرا تواجينا هنا بزانا تواجينا هنا بدبر أباي تواجينا هنا بسلمتي تواجينا هنا عند مريم هو تكلي زنتي همو حدا نجر دميره خمس جن اثنين مجمريا شمون توحي كله حليفنا استودبه تخبيب ناس كافتا خبا موصا زلا على تراس تصاوته احدو زيا ناجوا ماروغ بقيح خوخوب بمقل خفلو طورني بوانا نتقايدو كبري هبلنا زمحواتي كبري هبلنا اون استسوو تغادلتون ازيون زنتهم اللهم مش كلهم أهرتات كانت هنا توانا نجوا ماروج زهد زي أكيداتو بحنت دشكا شو عت دشكا زرخونا لوج من مورتار زي نبرنا مورتار استعطونا له كافت زحلوف زي نبرت على عند هادنا فقدو رباطاتن شنطروتاتن ندخبه مجرشا جن فنسحنا خبا كم معراب كم مأخل ندو كنكيد نجوا ماروج بوانا نت بز أهد زي أي تخايدو يرئينا لو ساعات شوعات كاب جواماره قوبتات سجيركم مسكو ماندا تقاتيمكم مجرشا خسعر خلهم كبري هبلنا بشم حزب تግራይ قصيل زلو معرافون بدنب غليصكم والله اغاطام خوين معراف ግንባር ዘይረገጽና የዞባ የለን ሰሜን معراف نيرنا ማእኸላይ نيرنا ራያ نيرنا ምብራቅ نيرنا مقالة زريان يرنا زير قصنا يلنا أو كل البوتات كاتواجينا هنا مسزبنا خوينا كافتن استواجع أنا لنا حنتي أقعد أم خوينو بوجرات غيرنا أصف خيرناس كأصفي دوز نور حيلنا هندحن مسنود بيتي تردادينا ني سامرن ني حمطالون ما أخل وريتنا وش تزنور أهرتاتنا هنوز تقعزنا دحر 3-4 معالتي أقطعم هينو كدمي أزواجو قيح خوخو بينورن بتشاوزنا ورنا بلان فنكلينا هنواج كتسيلم قيح خو كتسيلم عدوا هنواجي ديرو بلاننا نيتجنبار مرارها كدمي وجوا ماره تواجي أمسل زنورو حنت مشتري خزاروكم دلي ورك عين زمرحم نيكيح خو تقادلت كل جزء قدمي تيم جوعزو نداقوي يقطعمي قريبا من أفتات صرقيا
أي سمع ورق عيني له حجي ويتصقاي ويقعش يوم كواقون يرم عزقين قريب كان لها تاقزي أخي لا منيها تعالوا المدين كد مساعات كل تأتينا تمن قد خن قرص عينا دريخ نكفتلكم لنا قال سلازاتنا كي عرفنا ليت شوعات جميرنا ساعات كل تخن جمرات سلازلنا نعاهم تكبر اتويلنا يم نغيحهم ناتو ما ينبر انت مدب ግን ቀዲሞም ከይደው አጋጣም ሆይኑ በኻሊ አቅጣጫ የምንየረም እንጉዕሽ እንጸጋይ ቀዲሞም ስበር ዋይልናም ሴረም ታጽርጊ አጽየማ ንሰምየም ጀሚሮም ወትናይ ደንጎላት ውግ አንዱ በጣም ውጽይታው በዝሆነ መንገድ ካ አጽየማ ተምናይ መጀመሪያ ሻዋዝ ነውሩ መራሕቱን አዋሂዘማ ታውግ ቀጽላ ናብ ደንጎላት ካውና ሕንጣሎ እንወይ ሙሉ ማዓልቱ ውግ ውዒሎም ውጽይታው ገይረማ ካብ ብዙሓት ውጋት ከስታውስ ስለዘለሁ የክብሪ ሃበልና ቀጽሉ እትዝለዓለ ውግ ዝበሃል ወፍራ አላይ ናይ ወፍራ አላ ምስጥር ናይ ኩሉ ትግራዋይ ናይ ውግ ብቕዓት ተራእየሉ ትላዕለዋይ አመራርሓውን ትማእኸላይ አመራርሓውን ትታሕተዋይ ተጋዳላይውን ትህዝቡውን እቱ ኣብ ቃልሲ ህዝቢ ትግራይ ዘጥረናዮ ወታደራዊ ብቕዓት ብዝለዓለ ደረጃ ዝፈጸሙናሉ ውግ እዩ ወፍራ አሉላ ሓደ ነገር ይኸለልኩም ደልየ ብዙሕ ግዜ ዘይነልዕሎ ሸሞንተ ወርሒ ሙሉእ ብኸላሽንን ስናይፐርን ተዋጊና ወፍራ አሉላ ክንጅምር ኣግበዝ ነበረ ናይ 122 ባትርን ሙሉእ ናይ ዙ ባትርን መን ይመስለኩም መጀመርያ ማሪኽዎ ናይ ኮር 111 ዝበሃሉ ተጋደልቲ እዮም ማሪኾም ገሊቢጥና እሚደትልና ውግኽ ክንኣቱ ዝገበርና ንመጀመርያ ግዜ ዘማሃድ እዚኦም እዮም ክብሪ ሃበልና ብናይ እዚኦም ውፅኢት ከልዕል ስለ ዝደለኹ እየ ጉዳይ እዚ ናይ ብዙሓት ኣሃርታትና ድምር ውፅኢት እዩ ንመጀመርያ ግዝን ካብ ፀላእ መንጢልና ተመሊስና ፀላኢ ዝወቃዕናሉ ናይ ዙን ናይ መድፍዕና ዓቕሚ ብኮር 111 ሕጂ 411 እዩ تأخذ دليل أفتح حلفة مخته كم مجمرة كسام ودعتا بستودع من جدي نزوها وملوخ بأقوى وزفتسمو أهادو نزي مسناتكم نحلف مختنا زخبر نمتعي مختناون فرعاتي سنكيب أبزنا يمشرشة معرفكا سلمتي نوح إيوان بينهم تخلخيلهم نوح إيوان بينهم صرمت قاعد غيرهم ناي قربا ناي لعلوه مرارحون كيرخو بناي بعلم عرسم كيلومتر تواجيم اغام وداتا صلام سدفهم ناي 33 ارم 50 كيدم بحاده خوينا مستجبره صرمت قاعتون كل زكالم زغورو احدو እና ውጽኢታዊ አሃዲም እና ነዚህ ታሪክ እዚ ክስንዱ እንተለሁም ኩሎም ናይ ትግራይ ዘወታትን ወረዳት እንዳልዓልኩም ስለዝተረክሞ ከምታ አንተ ወርቅ አይን ዝበሎ ታሪክ 11 ስንድ ተኮንካ ታሪክ መላእ ትግራይ ኻ ትስንድ ዝበሎ ትክክለኛ እዩ ንምባለ ብዛዕባ አሃዱ እዚ እንተይለ አበይና ዘለና ክብል ሓንቲ ነጥቢ ኣብ ትግራይ መሬት አበይና ዘለና ኣብ ጽምብላ አበይና ዘለና ኣብ እግሪ ቤት ማራ አበይና ዘለና ኣብ እግሪ አለግየን አበይና ዘለና ኣብ እግሪ ግዝግዝያ እዚ ከባቢ እዚዩ ካፍቶም ኣብ ቃልሲ ህዝቢ ትግራይ ባዕሉ ንባዕሉ ደቁ ብመሃብ ጥራሕ ዘይኮነስ ናይ ጽንዓትና ናይ ጅግንነትና ናይ ሞራልና ናይ ኣንብርከኽነት ባህላይ ናይ ትግራዋይነት መንነት ዘለዎ ከባቢ ዝጽምብላዚ ኣብቲ ናይ መጀመርያ ጥርን ታሕሳስን ኣብዚ ከባቢ ናሕሊፍናዮ መብዛሕትና ናይ ምዕራብ ግንባር ተጋደልቲ ሳላዝ ህዝቢ እዚዩ ወፂና እዚ ትሪእዎ ዘለኹም ብሙሉ ካብ ሽረ ጀሚሩ ክሳብ ተገዘ ግጥም ዝበለድ ማዓት ናይ መካናይዝድን ኮማንዶን ኣሃድታት እየን ሓፂሮማ ነይሮም ናይ ኤርትራ ሰራዊትን ፒፒን በሓደ መን ይመስለኩም ብጥበብ የስግረና ነይሩ ሓደ ግዜ ሲየፍ ትርባ ተኸቢብና በዋልድባውን መፂና ብክልቲ ተገዘውን መፂና ብኣሎጌንውን መፂና ብጸለምቲ እውን መፂና ኣብ ተገዘ ኣብ ተርባ ተኸቢብና ሻው መድፋዕ ኣሎ አውሮፕላን ኣሎ ኦልሞስት ኢደም ኮሚየ ከጥፎም ይልወሲኑ ከቢብና
ድሕሪ መጨረሻ ተማሂርና ኣዝነበርና ተጋደልቲ ዓለም ሰገድ ነጋሽ ዳኘው አጋጣሚ ነጋሽ ኳሻው ተውጊ ነጋሽ ሕሉፍ ጸጋይ ማርከስ ወርቅ ዓይኑ ኢሳያስ ወልደ ጊዮርጊስ አጋጣሚ ሻው ምሳና ነይሩ ተማሂርና እንታይ ንግበር ኢልና ተማሂርና ወርቅ ዓይኑ እንታይ ኢልና ይመስለኩም ሓደ ጸጋይ በአይ ወጭ ሓርደልኩም የጤልሞ ከፊልና ንማኸር ኢለ ብሓንቲ ዝኾነት ሕርሻ ከፊልና ተማሂርና ክንወፂና ምናልባሽ ግን ዘይክንወፅን እውን ንኽእል ኢና ገሌና ሶ ዝወፅእ ምክንያቱም ንዘነበሻው ካሊእ ተልእኮ ሂብናዮ ብካሊእ ዳይሬክሽን እዩ ነይሩ ብዕዳጋ ሓብረት ገጽ ምክንያቱም ሰሜን ምዕራብ ኣመራርሓ ኮይኑ ካሊእ ተልእኮ ሂብናዮ ንሕና ብካሊእ ኣቕጣጫ ኢና ዘኒሄና ድሕሪ ተማሂርና ወርቂ ዓይኑ ባዕላይ ሓላፍነት ወሲደ ክጋብዘኩም ኢሉ ጋቢዝና ተማሂርና ንወፂና ኢልና ንወፂና ዝኾነ ፀገም ተገጢሙና ናብ ህዝቢ ፅምብላ ነብሲ ወከፍ ገዛ ንምተን ብሕሪ ምስ ህዝቢ ኮይና ክንዋጋእና ኢልና ወሲና ምክንያቱ ብኩላ ኣንፈት ተኽሲ እያ ድሕሪ ሓንታት ኣብዚ ይህሉ እዮም ናይ ፅምብላ ምልሻ ክብሪ ይሃበልና ኣይዘኹም ኢሎምና ቆልዑ ፅምብላ እውን ኣይዘኹም ኢሎምና ህዝቢ ፅምብላ እውን ኣለኹም ኣይዘኹም ኢልና ካብቲ ኣርባ ተላዒልና ቀስ ብቀስ ብየማናን ብፀጋምናን ቢቲአርን ዙን ታንክታትን ኮማንዶን ሃርታት እንዳሃለው ብመንጎ ድፋዖም ሓደ ሰብ ከየንጠብጠብና ወፂና ንዘናኡላ ኣቲና ሳላ ህዝቢ ፅምብላ ኣብ ጎና ዝነበረ እዩ ከምኡ ኮይኑ እንታይ ዘምፅእ ዘለኹ እዚ ከባቢ እዚዩ ናይ ጅግንነትና ናይ ፅንዓትና ናይ እምብርከኽ ባህላይነትና ናይ ተጋሩ ናይ እምቢታ ማእኸል እዩ ፅምብላ ምሳኹም ኮይንና ኢና ነብዕል ዘለና በዚ ኣጋጣሚ እዚዩ ንብሙሉእኹም ህዝቢ ፅምብላ ክብሪ ይሃበለይ ክብሪ ስለ ዝደለኹ እየ ዝተረፈ ህዝበይ በዚ እንታይ ምስጊነ ኣብዚ ከባቢ ብዙሕ ውጊና ኣካይድና ኣድያወ ነስገደን ብዙሕ ውጊና ኣካይድና ጸለምቲ ብዙሕ ውጊና ኣካይድና ናይ ብዙሓት ጀጋኑ ተጋሩ ነመኸተ ዝነበሮም ኣይሰዕራይነት ባህሊ እና መስዋዕቶም ሓቂፉ ዝሓዘ መሬት ስር ኢና ዘለና ምስክርና ኣሎጌን ኮይንካ ኩሉ ዝረአ ጸለምቲ ይረአ ኣስገደ ይረአ ኣድያወ ይረአ ብሙሉእ ሽረ ይረአ ኣሎጌን ኮይንካ ዘይረአ የለን ምስክር እዩ ሕዚ እውን ኣብ መኸተ ኣለና መኸተና ሓደራ ብል መኸተ ህዝቢ ትግራይ ግልፂ ዝኾነ ዕላማ ዘለዎ መኸተ እዩ ፍሉጥ እዩ መኸተና ሕገ መንግስታዊ መብትና ይከበር እዩ ናይ ሃገር ይኹን ናይ ክልል መኸተና ጉጉይ ብዝኾነ ፖሊሲ ህዝብና መሬትና ተፈናቂሉ ኣሎ ሉዓላውነት ህዝቢ ትግራይ ናብ መረበቱ ናብ ስታትስ ኮ አንተ ይመለስ እዩ ርትዕን ፍትሕን ንርከብ እዩ ካሊእ የለን እዚ ካሊእ ዝተፈለየ ምርምር የድልን ብውግእ ጀሚርካ ብውግእ ዝውዳእ ነገር የለን ተዋጊና ኢና ከም ህዝቢ ሕዚ ናብ ሰላም ንመለስ እዩ ሕጊ ይሃሉ ፍትሒ ይሃሉ ከም ህዝቢ ክንቅፅል ኣካል ናይቲ ሃገር ኮይና ይኹን ቀጻሊ ዕድልና ክንውስን ሕዚ እውን ህዝቢ ትግራይ ከም ህዝቢ እውቅና ሂብኩም መብቱ ተኽብርሉ ዝተጓፃወ በቲ ኩናት ዝተጓሳቆለ ማሕበራዊ ኢኮኖሚ ኣብ ትግራይ ኣሎ እዚ ናብ ቦትኡ ይመለስ እዩ ካሊእ ሕቶ የብልና ንማዕራረ እዩ ክንማዕራረ ከዓ ዕድል ይወሃበና እዩ ውዕል ፕሪቶርያ ይፈፀም እዚ ንምግባር ካሊእ ጓል መንገዲ ምውፃእ የድልዮም ኣብ ጓል መንገዲ ኣትዮም እንክሊል ዝብሉ ዘለዉ ተማሂርና ዝብሉ ምሁራት ኣብ ፖለቲካ ትግራይ ኣስተዋፅኦ ነይርና ዝብሉ ኣካላት ኣብ ውትድርና ኣስተዋፅኦ ነይርና ዝብሉ ኣካላት እና ብዛዕባ ትግራይ የግድሰና እዩ ዝብሉ ኣካላት ኣብዚ ሃለዉ ይሃሉ ሕቶና ግልፂ እዩ ፍትሒ ርትዒ ንርከብ እዩ እዚ ካሊእ ዝርዝር ትንተና ዘድልየሉ
نبيهراو خبرن مسلون أب تاريخ أي تنبرك خنز هزبزي حزون تنبرك ناين قرن تقداي بسلامة ومن قدي فتحي كاليلا هزبنا يملس مريتنا يملس حقاو بوليتيكاوي سمم معنا إثيوبيا ناي إثيوبيا وين ولا نتقلنا بحقيقن تقراين إثيوبيا نا سفيح ياو لو كان راح يكونن عالم ملء سبسيبهم يم شفشفهم من أي سلازي ناف سلامة من قدي نسا بحريز هزبزي وكنا رخيب خمس مخوص الكل ها قداينا بقت صانري إثيوبيا وين أيبلنا مبالن زي مبالن يكون نزود ليون نحنا تجارو خوينا هنا إثيوبيا وين نخون مقالة نقود نقديفكا ما تشاو نقود نقديفكا أخصم عدوى عدقرات نقود نقديفكا أبد سامة مخيركا تقرأي كتم محدري تقرأي كتم محدري وتقرأي كوين كامسس وتقرأي كوين كاي زيانا نقول زلنا كالي لنا أبز غرابة إيوان زقت أمنا تسقم الله نتسقم زي خنفتح لي تنكترن كلها ناي ما فتح عقمتها تنكسر عيسنا هنا حجي ملك عند حزة يخدر له نجر كحز كاي حزب تقرأ حز كاي زي حز نجر يلا كعري دهري كل نجر نابوتي مصاي نابوتو نمنصاقن ترجع عصرت حدث قوروه خنقبرينا سرحناي حزب تقرأ كافتا زلو تعقمي كنيسو خباجاتو يمقبلنا الله ينورنا الله نمنتايلو وحاسلون نمنتن كون سلازي نحنا ها زلونا عقمتات بمولهم تتقيمنا كنسلطنينا سلطانهم رئينا ينا بتعمو تيتاوي هقاتام خوينو اب كيد سلطانهم المصيه تماخيرنا ديرنا كافتشاو زنبره بزح رقت كيتكم لهم يغنيلنا قالوا تعرتاتنا هونكم بقصالي سلطنا الله نسلطنينا عقم حزب تقراي نمخات حزب تقراي زي يخون ايكونن كنمالينا ها مጨረሹ ስለዚህ ነዚህ ሕጂ ቀሪና ዘሎ ዕማም በሰላማውን ሕጋውን መንገድ ክንውድ ኣብዛ ሓለፈ ትስልጥንዎ ዘለኹም ሕዝቡን ትስልጥንዎ ዘለኹም ጉቡይ ሳይነስ ድሕሪ ነዚ እንታይ ይውሰኾ ካልኦት ይውሰኽዎ ዓቕሚ ህዝቢ ትግራይ ብዝፈቐዶ ስለዚህ ኣብ ትክክለኛ መንገዲ ኢኹም ዘለኹም ኣጠናኺርኩም ቀጽሉ ብዝተረፈ ክብሪ ሃበለይ